زندگی عذاب کتا، یقین کا پتا۔ وتارا ہچ سدے نے۔ ما ادا گداں بشوداں، ہر چیزے من بکناں، چائے ما بگرا داں، بوڑ ما بگرا داں، گداں ما بشوداں، دلشی گد مداں در۔ چکر اندا گوشتر، اے جنینانی کار لوگت کو جنینی بھی بلے اے کارا نہ کنا۔ وت کاٹنے سوٹا گورا کا راو ڈنا، گدا شود، چائے بنین، بوڑ گرات۔ زندگی عذاب کتا چشے پتا یار۔ افضل! ہاں۔ چے تے دپ پچے؟ دپ پچے نے، دے پاد صبح سر ہر صبح تو گوشت شودارے نے مارا چے۔ ہاں، شیا بھی شود۔ ابا بس نہیں، چکا شودگی، انگا شودگی دگے۔ تو نہ شودے گڑا کئے شودی تے؟ بگو، منی پتے شودی، قبرا چی پات کئے؟ ابا اے جنینانی کار ہے، منی کار نے، کہ میں شودگیاں نے۔ جوانی تی بچگاں کمو تو ریم ور۔ تئی مات مرتا نا، اے درو کار ما وت کتگا۔ ایران چشتا، گوشت ششتا، چاہ بنیتا، ما شور نکو، منی دپ پچ نبیتا۔ دو جوڑی گوشت شودے، تی دپ پچے۔ ترا چکا رندا گوشتا، اے لوگت کا جنینی بھی کار سجے آسان دا۔ چائے بنا، ورق بنی، گوشت شودک بیا۔ صحیح گوشے افضل جان۔ من بھی سوچتا لوگا جنین بی بی نا، اے کار جنینانی کا۔ صحیح گوشے۔ باز جلدی وہ جنین کارا ہے لوگے تو کا۔ اگر جنینی نیارے نا، گڑا واشنگ مشینی بے، منی جان بلے چھٹی۔ نہ، نہ، نہ۔ جنین کارا واشنگ مشینی نیارا۔ صحیح گوشتے، بالکل تو منی دلے ہبر کو۔ باز جلد ما جنین کارا لوگے تو۔ تو نی کجا روگے؟ ما ہم دیا۔ ہلو، منو کی طرح فون جن گیا تھا۔ صحیح شودے، آ چکرا بھی تو چو ششتگا، کسک سیا بیتگا، سر پہ ماں کا۔ تو تو رگڑے۔ صحیح، صحیح۔ ما وگوشا، ماشا ہمیں روچا منی تی سیر بی، غم مکا پریشان مبے۔ تارا ہچ پرواہ نہیں، چشے پت، چکے احساسی بھی نہیں۔ کہ منا بھی گوشاں افضل ہمیں مایا شے سرا انچش ورا نا، شا روبرو منی سیرا بدے ہرچ پیم۔ اے زندگی عذاب ہے، تنا چشی زندگی بس شٹے شودگے، چائے بننگے، ایران شودگے۔ چڈا بھی چو چلا پر رے۔ اے، اے، مائی کجا روگا، کجا روگا؟ ادا پہ، ادا پہ، ادا پہ۔ تو انگو رس، انگو بڑی لوگ ہے۔ میں تو کی دیر کوتا۔ مترا کو پیدا کا۔ کدی پیدا کے گھنٹہ بیت میں اندر ترگا۔ کئے چارگا ہے؟ مرچی منی بچکا وت گوشتا کہ لوگے تو کا جنینے بیار۔ پکا گوشتگی؟ ہاں، افضل جندا گوشتا۔ اے نہ دومی روچ من گلینتگی۔ اے نہ نہ تو شی ماتو ہے۔ اے نہ دومی روچ من بگلینی گورا۔ اے نہ نہ۔ لوگ کئی گے، مننگے ما افضل گلے نے ترا نہ گلے نا۔ ویسے مردم گوش کے تو بڈا ہو۔ کئی شی میں بڈے ہاں؟ وہ مردم گوش کے۔ ما وانگا جوان ہے۔ من چنا کاڑے ترا پیش دارا۔ اچھا تو چپل کدی کرے تینو؟ آئے 3500 نظیر، صحیح ہوتی تو چپل گر۔ ہاں۔ جوڑی شرے۔ موبائل بھی پرشتا چو۔ پتہ ترا دیکھ موبائل ہے شرے۔ بس۔ شرے تو برو، گڑا برو۔ تو برو؟ ہاں، برو شرے۔ تو بس تو پونی جانا۔ من پونی بجا۔ تو بس استغفار، تو بس استغفار، تو بس۔ انگو۔ چے تو ہمائی منا چارگا توبہ استغفر اللہ، توبہ استغفر اللہ گوشگے، ترا قیامت نزدیک چے؟ اے جان، من تئی عمر ریٹے ما اللہ اللہ کنگے گے، میں دست پاد قبرے تو کیا، تو استاد کے جنے آدمے ہونا حبرے دا۔ لجے بی بی، لجے۔ تو غلط سمجھ گئے۔ من شو زیرگے، شو گنا سیر کنگے۔ رفیق جان، تئی لوگا جوانیں بچے نشتا، تو آئیے واسطہ سانگے سوچ، تو وتی سانگے سوچ گئے؟ آئیے واسطہ بھی میں رشتے پٹ گیا۔ ما کوئی واسطہ رشتے پٹا، آئیے بھی سیرا دے۔ وتی واسطہ بھی رشتے پٹتا، منا رشتہ ملتا انگا بچ کے واسطہ میں پٹ گیا، انگو آنگو۔ غریبی بھی ملی، انچے غریبی بھی ملی، کلی نان بے واپس۔ افضل واسطہ رشتے ہستے نا، شرکی جنک کی واحد ہے۔ واحد ہے؟ ہو۔ ہو؟ ہو۔ واحد گڑا منا بگندی منا زیری۔ ہو تو برو واحد لوگا۔ وتی بچے رشتہ است ہبر بکن۔ منی چکا بچا من سیر داتا، انی نماسگانی دنی و ما رفیق جان۔ ماشاءاللہ۔ شر شر مہربانی تی، مہربانی۔ مہربانی۔ برو اللہ مدد۔ ونی رو آئے دے۔ ہلو، ہاں برے لوگا رستے نا۔ ہم بھی اشی رہو گیا۔ اکنا من چو لگ گئے یار۔ ہر صبح سر وت ایک پچی کڑائی منی است ایرے کا منی بچک شودیتی۔ اکا ایران شودگا چنا، یقین کا ما ہوٹل بار والے یہ کار ہے، وقت 400-500 روپیہ دیہاڑی ہے۔ افضل! افضل! مرچی جی بات تو ایران مشود۔ واہ، واہ، واہ! مرچی روز کجا چہ درتکا؟ ابا تو شودے چے؟ نہ! گستاخ! ما شودانے؟ ہاں؟ پادا! ہاں، بگو با۔ ما تئی واسطہ واحد جنکا زیرگے۔ تو بزگ ایران شودے، گوشت شودے، پمشکا ما تئی سیرا دیگے۔ بس تئی ہبر صحیح ہے، تو منی سیرا دے گئے، مگر ما سیر وتی پسند کنا۔ کامش! وتی پسند کنا، ما وتی پسند کتا، منا بھی پت ماتا داتا، منی پسند نہ بیتا۔ ابا تئی پت ماتا تئی سرا ظلم کتا، تو منی سرا ظلم مکا، ما وتی پسند کنا، منی بھی دلے۔ زیرے واحد جنکا ترا دے، نہ زیرے گڑا سجروش ایران مش، گوچوت، رندا کپ کپ کتے گڑا منا چی پورا نبی۔ ابا ما واحد ماحد جنکا نہ زیرا۔ تئی پتے بھی زیری۔ گڑا ابا تو برو سیر کا۔ بلے تو پت نہ زیری۔ تو زیری، برو، خود مٹین روی۔ بیست و آنتا جنکا شرے جنکے۔ پر سی ماہ والے ہی کرا۔ افضل سیرا دیاں، چو ڈائریکٹ پدا وتی سیرا کنا۔ یہ جنجٹ بکٹی، پدا منی سیر بھی ٹک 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 ٹک۔ ایرانو ہوا پیما۔ دیما وتی پچکا، متی سیرے بروستا رو گیا، میتا نہ رو گیا، تو تا گشینتا۔ ابا منا سیر کنگی نہ ہے نا، سمجھا کا؟ چپ، سیر کنگی نہ۔ ایران موش گڑا، گوچوت، تو شور کنے، منا چی ماوا ڈنا رو۔ منا واحد جنکے گنا سیر کنگی نہ ہے۔ واحد شریں مردمے، من کسانی ءَ دیستا۔ کافی ٹیم من نیستا۔ برے۔ بچار واحد، تو مارا زانے، نہ ما دزے، نہ ما جنگولے، نہ ما پلینڈے۔ ما وت غریب، انچو مارا غریبے لوٹی۔ ما اتکاں وتی بچکے افضل ءِ سانگے واسطہ تی جنکا لوٹاں۔ اے چے گوشگے؟ بوتو تر تاباتے، آ ہمائیں کہ ابلے تو انگت تئی نے۔ اے رتے وتا اتگا رتے۔ آ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے رشتہ واسطہ اتکگا نا؟ ہاں، رشتہ واسطہ اتکگا۔ آ، بچکے نام چی ہے؟ بچکے نام افضل جان۔ آ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سالوکے نام ابدال ہے نا؟ انہاں نا، ابدال نہیں، افضل، افضل۔ گو افضل نام انتی، ابدال نا۔ ماشاءاللہ، باز شریں نامے ابدال۔ ما گوشاں، کموتی جنکو تر کموتی نشارہ چارے۔ اے گوشگے، نشارہ ما چارے، ایدان آواز تے۔ ایدان، کمو بیا۔ شکر ہے اشی کو۔ یتے توتے یتے۔ یکے چکے؟ آؤ۔ منی بھی یکے بچکے۔ گد دوچک زا؟ چی گوشگے؟ گد دوچی۔ گٹے اشک کو۔ ہاں۔ ایک باز شر شر گانا گوشتے۔ شاہجان، نصیر، عارف، آمنہ توتی، ما کدی کدی بیمار بیاں نا۔ اے اچھے شر شر سوتا منا گوشی نا۔ منی دل خوش بی، دل گواتا بال گری، اے پورا کوئل ہے، کوئل۔ ہمسایگ بھی شے آواز اشکنه نا، آ بھی کاینتے۔ ایدان، ایک شعر شنا بگو۔ ہاں، ما گوشاں نشار ایک گانے بجا، میں دیما، شی وشی آواز انتے ہو، افضل۔ یک توتے بداں۔ تو وشی دی کپے سارا، تو وشی دی کپے نندگ، اچی طرح وتی لوگا دیستا۔ بس، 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 بس۔ پشے چپ کنن۔ باز وشی آواز ہے۔ شی گٹے تو کا کہے پترتا؟ شمارا چو لگی آواز؟ مارا باز وشی لگی۔ اما، منی دستا ایشی یا آئیں؟ انا، آئیں۔ انا، انا، مالے، ایشی، ایشی، ایشی مرگی من۔ آئیں۔ برو وتی ناکونا دشتار واسطہ چائے بیار۔ ابا جی، چے بہ گئی؟ چی، چی؟ ترا تتو پر دوتا ما۔ تی اتو تار مگر، تار گرے نا، ای بے وت بی۔ چی؟ اتا حساب گری۔ تی کار پرمائے نا، اتا حساب گری۔ شی کار پرمائے، شی حساب گری؟ آؤ۔ ما شتا۔ ابا۔ وے تو دا دو۔ ہمیں تت کتیا۔ منی خیالا ایدان اشرا دوست بیت۔ آؤ۔ پدا تایاں، پدا تایاں۔ تشے بربادیں فیملی۔ ابا تو کجا؟ ما گار بیتا۔ تو گار بیتا، من اکیلا ہلدا۔ بلے چوشیں فیملی افضل، یکے کرے، یکے چچے، پر جنک تو دیست، اے آواز۔ ما ترا پہلا کو ابا رشتہ نہ کنے، نہ کنے، منی وتی پسند رشتے کنے ہمودا۔ پدا کارے بگوشی حساب گریتی، نی ما بشا نشار برو اے کے پچ، وپتے کے وابا مارا بلا کے مجا۔ بھروسہ بھی نہیں۔ تو چشکا برو لوگا، دو جوڑی گد من استری کا، ما پیدا کا۔ صحیح مرو گیا۔ جلدی برو۔ ادا کس رشتہ نہ کا۔ ہلو جان، ہم ہمشی انی اتکگے۔ اناں رشتہ مشتہ نہ بیت۔ رشتہ مشتہ ترو، تو تا بیتا۔ جنکا حساب سرے۔ کارے بگوشی حساب گریتی۔ آلٹو پالٹو حساب نا۔ ہرچی سے دستا کپی جا مردما۔ چاکو ماکو ہفتے گڑا ابا مارا بولا کے مجا۔ ہمیں ہفتگا من ترا گو منی تی سیر بی گڑا بی۔ من وت وش نہ بیتی بغیر۔ چے بگوشاں ترا؟ ماما رفیق۔ دگہ تو سرین۔ اڑے تئی گونا اے، ادا ادا۔ چے مسئلہ یار؟ لوگ تو پیکج ہے یار۔ گڑا ما دزی و نہ کن گیا۔ ما ڈنا نشتگا، منا بھی کبرے لوگا۔ یار، منی لوگا دزی ہے نا، گڑا وتی لوگے کرا بورا پیکج بھی نا، منی لوگا تا پچے نشتگے۔ ما بھی ہمیں میتگے گا، منی لوگے۔ تنا ما بنگلہ دیش ہے گا۔ ارے تو کدی مائے ڈکی سرا، کدی آ گٹرے سرا، کدی آ گٹرے سرا۔ یار، وتی لوگا بورا پیکج بھی لج بگا، تی عمرا بچار یار۔ تئی پتا چی ما کسانا؟ چی گوشے؟ منی پتا چی تو کسان ہے؟ ہاں۔ ارے ظالم، تو منی پتے لیوے ناچ کو تو لج کا یار، برو یار۔ میں بھی پت استے نماز وانا تبلیغ رواں سجے روز کوار پیکجا۔ برو، برو۔ نی ادا مایا یار، ترا گوشگیا۔ نہیں آیا، نہیں آیا۔ ہلو۔ ہلو، حال کا بارے؟ ارے اے ماما، نہ سمجھے تو؟ برو نی گھر میں آ پہلے چا سرا۔ ہولڈ کا کم، ہولڈ کا۔ لج نہ کا شانا۔ جمعہ، جمعہ دو روچے میتگ اتکگا، میتگ وتی کتگے۔ ادا منند، اودا منند۔ گڑا من کجا شمے قبرے سرا بنندے؟ شر نکو باسط، تو منا بے عزت کو۔ من ترا چی 40 سال مزنا۔ شر نکو باسط، تو شر نکو۔ اگر منی چو کنچو باسط تئی پتا بے عزت بکا، شر لگی؟ تو پیر ہے، پیر ہے، پیر ہے۔ تئی پتا چی من پیر نیا؟ من جنڈا پر نے۔ کونیت من ذلیل کو۔ افضل! افضل! او افضل! ایشی منی کل نیت کا۔ ہلو؟ وے پونی بند کوتا۔ گھنٹے بھی انگا گارے نواب صاحب۔ یہ وت گرم سم کریم خراب بیتا درو۔ ہاں، چون جوڑے وشے؟ ما وشو، تو کجا بیتگے؟ ما کمو سنگتانی منا پستگا بیتگا۔ گھنٹے بھی دے ما گرم سرا استاد کو تی ویٹ کنگا۔ ہاں، ما لیٹ بیتا۔ دگہ سنا وشے نا؟ دگہ ما وشو، تو ابرا وشکا تو لوگ والے نوں ابر کو۔ بس میں تو لوگ والے نا راہ دے، مرچی باندا راہ دے، ما ابر کوتا۔ تو سستی کنگا، نوں مات باندا من دگرے انہاں ہم سیر دا۔ تو ہمیں ابو دلا دار 5 روچ تلک دلا دار میں راہ دے۔ آؤ جلدی راہ دے، من تو رشتے نہیں کمی نہیں، منی مات وت رشتہ پٹگا منی واسطہ۔ صحیح، صحیح، نہیں تو برو لوگا متر پتہ پونے جنا۔ آؤ تو چیزی بیتے خرچہ واسطہ۔ چپل مپل اچ نہیں منا۔ ہاں تو 2500 ماہر کنا خرچہ واسطہ۔ وہی تو 500 دیا بھی دے۔ اچ نہیں من چوڑک موڑک نہیں۔ صحیح، صحیح برو۔ آؤ۔ یار نواز، ماما رفیق کے کارا چار یار، سجے روچ میں ڈکے سے نشتا پیکجے یار۔ اور راست سے استا باسط، میں بھی کھڑکی دیما نشتا، ما سیر کنا، ما سیر کنا، اڑے جندم سیاہ تو سیر بکا۔ سیر بکا، میں ڈکے سرا منند یار، پیکج مکا، میں لوگ مردم اشکنا یار، پنچات بھی رندا، ہمسائیگی خراب بھی۔ منی تو انچو دماغ خراب ہو، ما کو ریکے پر ریچنے۔ بریت کی تو ریت، نی منی لوگے تو پکے، ما آپ ہی ریچا گھر میں آ۔ آیا بچکے پیدا کے بگوشے، بگوشے۔ ارے افضل ادا بیا۔ السلام علیکم۔ وعلیکم سلام، افضل چے حال ہے؟ خیر برابر لالا باسط، تو سنا وشے؟ بچار افضل کلیئر ابرے، رندا ناراضگی بھی تھی پتا سمجھین۔ نہ، نہ، چی بیتا لالا باسط؟ یار تی پتا کار دندا نے، سجی روچ پیکجی مائے ڈکی سرا، اشنے ڈکی سرا۔ منی پت پیکجی؟ دگہ چی؟ سجی روچ پیکجی یار۔ تی پتا سمجھین، بگو نی اتک نہ مئے لوگے دپا۔ شما سرا گرمی آپ ریچاں، ترا گوشگا ما۔ رندا ناراض مبی افضل۔ نہ، نہ، تو بے فکر بی، ما سمجھی نہیں، ما پکا منی مگر پت بیتا۔ اڑے مئے پت بھی ہستے، نماز آ رواں، تبلیغ آ رواں، تئی پتا دگہ کار دندا نے چی؟ نہ، نہ، بس ما سمجھی نہ نہیں، دکھ پر شما ڈکی سرا نہ تے خبر نکاں۔ بس صحیح سمجھی نہیں یار، لیکن منا چے برا افضل نبی ہاں تو منا زانے گوڑا۔ صحیح، صحیح، بس برو۔ سمجھے نے، ما بھی ریکے ریچانی ہاں۔ بس، بس، نہ تے۔ اتا چھم جال کتگا یار۔ اندا، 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 جانو، اندا۔ اندا، ہمیں ہفتگا۔ آؤ، آؤ، بے فکر بی۔ نہ، نہ، نہ۔ اچھا، 2 بجہ مرچی بیا۔ 2 بجہ۔ نہ، نہ، بچار گڑا ما زار گراں۔ آؤ۔ چونے گداں گڑا کنگے؟ ہمایا۔ ہما گداں تو پورا پری لگے والا پری۔ نہ، بچک چیا منی پنچات کا۔ ہاں؟ مائی پتا، آ منی پتے۔ نکاح یکے روچا بی، منی نہ منی بچکے۔ بے فکر بی، وتی بچکے سانگ بندا ما دے آرک، تئی سانگ بندا ما دے، کاجا ملائی دادا پلی والا۔ او بادام پرے۔ پرے کنتے، پرے کنتے۔ ہاں۔ صحیح بوت۔ نا، یہ وتی جنے گناہ کارے، تو منی جنے۔ اللہ اللہ خیر صلاح۔ آوا، پریج منی کمرے۔ آوا، بے فکر بی۔ نہ، نہ، پنچات چیا کا، الگ الگ۔ شر، شر، دیکھے سن۔ اچھا، ابراش کا۔ 2 بجے ٹیم بیا۔ نہ، بیا، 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 ما گوشاں۔ چونی گدا گورا کنے ترا کبرے؟ آ، بالکل، ہمیشہ، ہمیشہ، ہمیں گدا، ہمیں گدا تو کا ماشاءاللہ تو پر، او، پئی لگے والا۔ قربان بہ بات تئی۔ پو، پو، پو۔ یار، اے کوئی طریقہ ہے نہیں نا یار۔ ابا چش کنتے۔ تو روے چیے ترا چے کار است دگران ڈکی سرا نندے تو پیکجے یار۔ مردم ملک مارا گرا یار۔ مرچی ما ہر پیم شے سمجھے نا۔ ابا، یہ تو چی تماشا لگے تا؟ چی تماشا ما لگے تا؟ یار، سجے علاقہ والا گوشگے اشی تو پتا سمجھیں تی پتے عمرہ بچار۔ پتا نہ سمجھنا زنما گنوکا۔ ارے تو پونے سرا سجے روچ دگران ڈکی سرا چیا تو نندے؟ کیا ترا گوشتا؟ تو باسط ءِ لوگ ءِ ڈکی ءِ سرا نشتگ ئے، باسط بھائی انی روگے منا گتی۔ اے باسط ءَ دیری ترا حال دا۔ ما آئیگے اتاں، منی پاداں درد کو، ما نشتاں باسط ءِ لوگ ءِ ڈکی ءِ دپا۔ پون ات تئی ماسی ءِ، ما تئی ماسی ءِ گنا ہبرے اتاں، وسیما درتکا گدرینے، ما گو بیاری ہمدا نی مارکیٹ ءَ۔ ما ہمے ہبرے اتاں باسط ءِ ہبر چک چیگو میں پم۔ باسط ءِ ہبر لمبا نہ کو، باسط ءِ علاوہ بھی رمو ءِ گلی ءَ تو زی شپا نشتگے بیتگے، سجی روچ پونے سرا تو ہبرا بیتگے۔ تو ابا عزت ءِ کمو خیال ءَ بکن، تئی جوانیں بچکاں ڈنا منی سنگت منا بے عزت کنا۔ باندا علاقہ والا گوشا تئی پتا دم بے پرے، تئی پت بول اڑی ہے، تو من نے؟ ابا اے برے علاقہ والا صحیح شم وش شپے ٹیما گندا، تو وتی جاگہ سرا مشکانی پیما ہبرے۔ ماشا بل وتی حرکتا ہبر کنے لوگا بکا، ہمیں جو تئی پیمیں مردمانی وجہ نا، مردم وتی ڈکیانی سرا ایل ریچا۔ برو، برو، تئی کارا کا۔ برو، برو، تئی کارا کا۔ ما دگہ پری شکایت اش مکن، ہاں، دگہ سنگت منگت مگوشی تئی پتا سمجھین۔ ہلو، ہلو، ہلو۔ شرے بندے کو ابریش نہ کتا۔ ہلو، ہلو۔ مطلوبہ نمبر بزی ہے، بند ہے۔ تیرے کو کیا ہے؟ تم بیچ میں کون کیوں آتا ہے؟ او مائی، کئی، یعنی ہر پون اس کو میں جنینے کا بچہ ہوتا ماں کنتے۔ بوڑا گرم کا۔ ہلو، چونے وشے؟ ہاں۔ انا، انا، ما پتے گنا ہبر کتا تو بے فکر بی۔ ما پتا گوشتا منا جنکے دوستی۔ آؤ، آؤ۔ ما زیراں تو ترا ہی زیراں۔ تو ہبرش کا۔ مرچی منی دل شی ترا کمو بچاراں۔ ملنا 2 بجے ٹیما۔ چی؟ 2 بجے تو کار استی؟ گڑا 2 بجے 10 منٹ ملے۔ صحیح، صحیح، وشی۔ رندا ورک نشری۔ افضل! ابا! ابا! افضل! مرچی ما ترا تئی ماتو گنا ملائینا۔ واہ ابا واہ، مرچی من بھی ترا تئی نشارے گنا ملائینا۔ نشارے گنا ملائینا؟ آؤ۔ 2 بجا تئی ماتو پیداکے۔ 2 بجا پیداکے؟ تئی نشار بھی 2 بج 10 منٹ پیداکے۔ ابھی 2 بج 10 منٹ پیداکے؟ آؤ۔ چلو ہمیں مانا۔ تو تئی ماتو گنا ملے۔ تو تئی نشارے گنا ملے۔ ماشا تئی ماتو رنگ اسپیت، اسپیت۔ ماشا تئی نشار اللہ اللہ چے قبلی بروان۔ تئی ماتو پوز شیپگی۔ ماشا تئی نشار چے میت دایا ہے۔ تئی ماتو سنٹ کوپڑا۔ واہ۔ چپلا پادا کا بس ٹیم نہیں۔ تیرے گڑا۔ ماشا تئی ماتو جواب نے۔ تیرے گڑا چاری نہیں مرچی۔ سلام بدے ہاں۔ وعلیکم سلام۔ اڑے، انگو بیا، انگو بیا، کجانگو روگے؟ ابا دماغ کارنے خوشیا چی۔ برے، برے۔ بہت مرچی گلا بال۔ ابراش افضل۔ ہاں ابا، او۔ اے ماتو کئے نا، بدتمیزی مکا۔ اما، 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 انچو یہ دلا کٹا۔ ہاں ابا، بے فکر بے، ما اما، اما گوشانی۔ اور تئی نشار کئے نا، تو بھی یہ اما، اما بگو۔ ہاں، اما، اما گوشن زنما، ابا گوشانی۔ سیرا چی بات، وتی، وتی، ہاں۔ ہاں، صحیح، وتی، وتی شہر رے۔ الگ، الگ۔ الگ، الگ، ہاں ابا۔ عزیز پون جنا میں تمبو گوشتا نا۔ آؤ، تمبو بگوشی۔ پہلا بک کے کرنے میتے کا سیر باز ہے۔ آؤ، ابر کر دیتا۔ مطلب لگ چارانی۔ ہلو، ہاں جی۔ آؤ، آؤ، اسٹارٹ، اسٹارٹ، ذرا کرا چلے گی۔ دیر کو ہے؟ منے نا منی بچے کے سیر ہے۔ آؤ۔ صحیح، صحیح۔ اے نا، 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 نا۔ پٹوالا بھی تئی کرا استے، شرم ہوتی بچے کا جست کنا۔ ابا۔ ہاں۔ تئی نشار ابا۔ ہاں۔ کجی؟ اشی۔ چی بیت؟ بدتمیز۔ چی بیت؟ اے منی نشار نے، تئی مات ہوئے۔ پتی ہوش سرے سرے۔ چیا؟ اے تئی نشارے۔ تئی مات ہوئے۔ ابا تئی نشارے۔ تئی مات ہوئے۔ تئی نشارے۔ تئی مات ہوئے۔ تئی نشارے۔ ما گوشا تئی مات ہوئے۔ ما گوشا تئی نشارے۔ تئی مات ہوئے۔ ما گوشا نشارے۔ بدتمیزی کنے۔ صبر، اے تئی چیے؟ اے منی پتے۔ ہاں، بس۔ بکو۔ اے تئی چیے؟ اے منی براتے۔ ایشی، برو۔ وتی براتا؟ آؤ۔ اے تو چے گوشگے؟ تو منی پتے، منی براتے۔ اے تئی مات ہوئے۔ تئی نشارے۔ ما گوشا تئی مات ہوئے۔ ما گوشا تئی نشارے۔ تئی مات ہوئے۔ تئی نشارے۔ تئی مات ہوئے۔ تئی نشارے۔ واش ما ہمدے کوت کشاری پکنے مارا واں۔ تئی مات ہوئے۔ من تئی مات ہوئے۔ اللہ، تئی نشارے۔ مات ہوئے۔ تئی نشارے۔ ابا شو۔ اللہ کرے۔ السلام علیکم گلیں چاروکاں، منا رفیق بلوچ۔ من شمئے واستہ کارگاہ یک وشیں پروگرامے۔ آ پروگرام ءِ تہا ما شمئے میسج آوانیں او شمئے گونا نند و گند کنیں۔ باز زوت پیداکیں رفیق بلوچ آفیشل چینل ءَ، چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا بیال مبیتاں۔ من شمئے وداریگاں۔